اهڙي ڇا ڳالهه آهي ادا؟ رئيس موسيٰ خان پنهنجي ماڻهن سان گڏ پوليس جو ڇاپو هڻائيندو ته ڇا دلاور خان چپ ڪري ويهندو؟ نه ادا نه، هاڻي ته جهيڙو مچندو، ايڏو مچندو جو دنيا ڏسندي. ادا ان جهيڙي مچڻ سان اسان کي ڪو به فائدو ناهي، ڇو ته اسان جو اصل دشمن آچر آهي، آچر! ۽ آچر ان جهيڙي کان ٻاهر آهي. آچر ته پري جي ڳالهه آهي، پر اسان جو وڏي ۾ وڏو دشمن ته موسيٰ خان آهي. هوش ڪر. دائود خان، جي هن ماڻهوء هڪ قدم به منهنجي گهر ۾ اندر رکيو نه ته هن جو سر سلامت نه هوندي. مير خان، ايڏا جذباتي نه ٿيو. دائود خان، توهان وٽ گهر جي تلاشي لاء وارنٽ آهي نه؟ صرف توهان تلاشي وٺي سگهو ٿا. ائين نه، جي هن ماڻهو منهنجي گهر ۾ قدم به رکيو نه ته هن جو لاش مائٽ به نه سڃاڻي سگهندا. هيڏي آ. چاچي کي نه پڪاري ۽ بچائڻ نه اچي. حڪم ڪر چاچي، ڪنهن جا پول پڌرا ڪرڻا آهن. اڙي هيڏي ٻڌاء، ٻڌاء هن جي سامهون ته اتي فيصلي ۾ ڪهڙيون ڳالهيون ٿيون. فيصلو وري دور ٿيو چاچي. ٿوري ٿوري ڳالهه تي اهو مسجدون ۽ چپاتون بندوقون کڻي پيا اڀريون ڪن. مان به هيڏانهن ڏندو کڻي کنيو. مان چيو مان خوني ماڻهو آهيان، جهيڙو آهي ته جهيڙو آهي، اسان کي پنهنجي ڇوڪري ڏيو. چاچو پرو وري ٻنهي کي پتڪا پيرن تي ٿو وجهي. ابا اسان کي ڇوڪري نه کپي رڳو ماٺ ڪر. مون چيو ڀاء ڇو ڇوڪري نه کپي، اسان کي پنهنجي ڇوڪري کپي. وري. تون اٿ، اندرون رپيٽرون ٿيلهو کڻي آ. هڪ ڀاء ٻاهر ويو، وري ٻيو. چڱو هاڻي تون تقرير نه ڪر نه، جيڪو چيومانء اهو ڪر، اٿ. ويٺي ٿي تقرير ڪري. هڪ ڀاء ٻاهر وري ٻيو. وري چاچي پرو مون کي پتڪو لائي وڌو، ڀاء تون ماٺ ڪر. مون چيو ڀاء مان ڇو ماٺ ڪيان، مان وڏو خوني ماڻهو. مون پٽڪا لاٿا ها مان توکي نه ٿو چوان ته وڃي تو مٿي نه چڙهندو. روڪ چاچي روڪ. اڄ سچ جو زمانو ناهي، سچ ڪرو آ. اڙي خير ڪر خير ڪر. اڙي ٻڏي مرڻ جهڙا تون ٻار سان ٿو وڙهين پيو. اڙي ڄاٽي کي ٿو مارين دنيا کلندئي. او ماڻهو ڇا چوندئي ماڻهو ڇا چوندئي. پڇاڙيء ۾ بڇڙو ٿيو. نه ٿو چوانس ته وڃي ٿو منهنجي مٿان بيهندو. ڏنڊو ٿو ڏسي ته اتي مڙس جي ڪائي ته ڪونه ٿي بيهي. هتي وري منهنجي لاء وڏو مڙس ماڻهو ٿي ويو آ، اتي بندوقن ۾ بيٺو هو. ٻڏي به ڪونه ٿو مري. اڙي انڌو ئي ڪا گذرا ڏٺي ڪونه ٿو. انڌا ته تون ٿي ڳئين گڏهه گاڏا هلا هلا اوٿر تي. توکي خبر ناهي مان وڏو خوني ماڻهو آهيان خوني. پهلو اهو ته ميڪون ٻڌاء ته مين ڪير آن؟ تون پاڻ کي کڏ ۾ هڻ. اڳيان ڏس ڪير آ خوني آهي خوني. هاڻي هل هل پيٽ ڪرا ٿي ٻڌائجان تون ڪير آهين. هن مهل منهنجو دماغ ڪم نه ٿو ڪري ڪيائين نه خون. هل ڀڄ هل. ڪرين ٿا چئي ويندا اوٿر تي. او ڌڌ تي اٿ پکي وانگون تنگ بس وڻن تي.